عزيز پيرزادي جي ماپ ملي ڪونه ٿي، انهيء تان آئون ڳولي ڳولي بيزار ٿي پيو لهين. يار منور پيرزادي پاسي مان ته انهيء ماپ لکل ئي وئي، آخر ڪيڏانهن؟ هل ڀاء، پشپا جي سلوار ڏي. ڪهڙو پشپا؟ پشپا کي تون ڪونه ٿو سڃاڻين؟ ڪهڙو چاچي پشپا؟ هل ته هل، ڪاڙهي باهه ۾ کائين پادر. پشپا راج، جهڪيگا نهين سالا. تون کٽڪو نه ڪر، وٺي اچانس، ليٽائي ٿا ڇڏيون تو هتي. بيهه بيهه پوء وٺي ٿو اچانس، پوء اوهان کي ڏسون ٿا. پشپا راج، مين جهڪيگا نهين سالا. وٺي آيو آهيانس. اهو آ پشپا، ڦڏو. هي پاپ ڪونهي، تون ان کي پشپا ڪري ويٺو آهين. پشپا نام سن ڪي فلاور سمجهي ڪيا. سرا هل، هن ڦڏي جي سلوار ڪلهه ڏني مين، ٺاتي ني نه؟ اڙي استاد مون هن جو پانچو کوليو پئي، جيسو جي سٽ ڏني ٻچيا ٻه هٿ ٿي رهي. فائر ايم اي. واهه ڪپڙو تو آندو ليلامي، هاڻ ڇوڪري سٽ ڏني، ٻچي وچ کان ٻه هٿ ٿي وئي، هاڻ تو ڪپڙو ٻيو آڻڻو پوندو ته توکي سلوار سبي ڏينداسين. هن اسين اوهان جا نوڪر آهيون ها نه، روز روز اوهان کي نوان ڪپڙا وٺي ڏيون. هاڻي هن جو فيصلو ٿيندو. جيئن هن تواري ڇوري منهنجي شلوار ٻچيء کان ڦاڙي ٻه اڌ ڪئي آ، هن ڇوري کي جيڪڏهن، جيڪڏهن مون پشپا هي فيصلو کٽيو ته هن ڇوري کي ٽنگ ٽنگ تي رکي آئون چيري ٻه اڌ ڪري ڇڏيندس، آئون. هتان ڦلا هل.